أعزائي التلاميذ، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في واحد التمرين جديد. إذا هاد التمرين كيخص تلاميذة تالتة إعدادي. ordre et opération, sachant que x est compris entre 4 et 5 et y est compris entre 1 et 10. قال لي x محصورة بين 4 و 5 و y محصورة بين 1 و 10. il m'a dit de encadrer، يعني أطر، يعني دير واحد التأطير لهاد العدد 2x plus y، واحد على x زائد y، x ناقص y et x fois y. donc encadrer 2x plus y، 1 sur x plus y، x moins y et x fois y. donc premièrement، إذا أول شيء كناخدو، إذا عندنا 2 x. إذا أول شيء كنوضع الحصر ديال x. donc j'encadre، j'ai l'encadrement de 4x. donc x est compris entre 4 et 5. إذا الوليدات هي عندي هنا. إذا قال لي 2 x. إذا أنا إلا ضربت هاد x غنضربها في جوج، إذا دونك لينيغاليتي كتبقى هي. إذا الحصر غيبقى هو. إذا إلا ضربت x في جوج راه نفس الشيء غيبقى ليا. إذا إلا ضربت جوج في 5، إلا ضربت جوج في 4، إذا كتبقى عندي لينيغاليتي صحيحة. إذا هنا ما كيتغير ليا والو. إذا 2 x دونك 2x compris entre، إذا عندي 2 موجب. إذا 2 راست ان نومبر بوزيتيف إيزي. إذا ما غيغيرش ليا من الترتيب ولا من لي بورن. إذا في هذه الحالة كندير 2 x محصورة بين جوج في 5 كتعرفوها هي 10، وجوج في 4 راه هي 8. إذا هي 2 x ولات محصورة بين 8 و 10. إذا أول شيء حصرت ليا 2 x ولدي y. إذا كنوضع هنا y. إذا y محصورة بين ماذا وماذا؟ إذا بين 1 و 10. أوكي، بين 1 و 10. maintenant غنجي نفي لا صوم، غنجمع 2x بلس y، ها هي. نفس الشيء غنجمع 10 زائد 10 غتعطيني هي 20، و 8 زائد 1 هي 9، وكتولي عندي هذه هي حصر العدد 2x زائد y. donc il est compris entre 9 et 20. إذا الوليدات نمروا الواحد على x زائد y. إذا واضحة الأمور إذا بكل سهولة. إذا نفس الشيء، إذا أمر، إذا أضع x المعطيات x محصورة بين 4 و 5. donc x est compris entre 4 et 5. j'ai aussi y est compris entre 1 et 10. donc premièrement غنكادري x plus y. هاي x plus y غنكادري هادي اللي في المقام دينوميناتور. donc x plus y نفس الشيء عندي، ما عنديش مشكل هنا. دونك عددين موجبين، اذا غنجمع اللي في الطرفين دونك لي بورن ديالهم. دونك 5 بلس 10 دونك سي 15، 4 بلس 1 سي 5. maintenant الوليدات، اذا كان عندك قبل ما نوصل لهنا، اذا كانت عندك جوج صغار من 5، راه لا درتي المقلوب ديال جوج والمقلوب ديال 5 راه غتولي 1 على جوج هي. اذا 1 على جوج غتولي كبر من 1 على 5. اذا حنا في هذه الحالة اذا كنولي كنقول راه 1 على جوج غتولي كبر هكذا. غنكتب كبر من 1 على 5، او يمكن ان اكتب ان 1 على 5 هو الصغير. إذا 1 على 5 هو اللي كيولي صغر من 1 على 2. إذا حنايا اشنو كنديرو هنا؟ إذا باش تفهموا، إذا ما كنديرش العملية ديال أكبر، إذا كنخلي دائما أصغر هي اللي غنخدم بها. إذا كنستعمل 1 على 5 أصغر من 1 على 2، المقلوب ديال 2. donc c'est l'inverse. donc si A inférieur à B,
alors que 1 sur B doit être inférieur à 1 sur A. يعني تتولي 1 sur B هي الصغيرة. دونك المقلوب ديال B هو 1 B 1 sur B inférieur à 1 sur A. إذا هذا الشيء هو اللي غنطبق هنا. إذا نفس الشيء. دونك 1 على X بلس Y غتلاحظوا معايا غيولي كبر من هاد 1 على 5. يعني غيولي كبر من 1 على 5. ومن طبيعة الحال كان عندي هذا هو الصغير غيولي ليا هو المقلوب ديالو كبر من هاد 1 على 15. إذا 1 على 15 كتولي عندي هنا هكذا. إذا هذا كنجيب المقلوب ديالو هنا هو اللي تيولي صغير، وهاد اللي كان صغير تيولي هو الأكبر. إذا هنا إلا حسبتو من طبيعة الحال 1 على 15 راه أصغر من 1 على. إذا هذا هو اللي كنستعمل. إذا هذه هي الطريقة بتطبيق ما قمنا به إذا كان A inférieur à B alors que 1 sur B est inférieur à 1 sur A. وكنحافظوا دائما على هاد أصغر بلا ما نديرو أكبر، لأن درنا أكبر مش متلفوش ليه. إذا 1 على B كتولي هي الصغيرة. أوكي. Donc je fais les liaisons. Donc X plus Y. Donc je fais ici plus. Donc je fais la somme. Donc et par suite, 1 sur X plus Y compris entre 1 sur 15 et 1 sur 5. Voilà là. Donc l'encadrement de 1 sur X plus Y. Maintenant on passe à X moins Y. Alors l'idée d'abord encadrer X moins Y. Donc l'encadrement de X moins Y. Premièrement, tu as X, donc tu poses X, voilà, d'après, donc X entre 4 et 5. Tu as ici X moins Y. L'idée tu as X moins Y, donc le فرق راه هو مجموع هو X plus moins Y. Donc c'est X plus moins Y, donc la différence de deux nombres, c'est l'addition de le premier plus l'opposé de le deuxième terme. Voilà, premier terme, deuxième terme, ça de le premier terme plus l'opposé ديالو. إذا غنستعمل نفس الطريقة اللي استعملنا في l'addition في الجمع. Donc أول شيء كنوضع Y. Y est compris entre quoi et quoi? GY c'est 1, entre 1 et 10. Maintenant, encadrer moins Y. Donc moins Y. Donc voilà, donc les moins ici, donc comme je multiplie par moins, donc c'est l'inverse, donc c'est l'opposé de moins Y. غتولي ليا كبر من هاد moins 10. donc moins 10 غتولي لي هي الصغيرة في هادو، و moins 1 غتولي لي هي كبر من هاد العدد من moins Y. Donc je fais, c'est comme tu as multiplié par moins 1. C'est la même chose. Donc الكبير l'opposé ديالو donc الكبير l'opposé ديالو غيولي هو الصغير، والصغير غيولي l'opposé ديالو هو كبر من هاد الثلاثة هادو بجوج اللي كاين. إذا voilà. Donc moins Y. Donc tu poses moins Y ici. هي كتوضع moins Y. Donc il est compris entre moins 10 et moins 1. Donc هي كتوضعها هكذا تحت منها. Donc maintenant tu fais directement ملي تكلمنا على إلا درت أنا بليس هنا بليس tu fais la somme. قلت لك هاد لا سوم هذا راه ديريكتومون هو X moins Y. Donc voilà, c'est X moins Y. Donc واخا تدير لا سوم donc c'est une différence. donc هذا بلس موان هذا donc c'est X moins Y ديريكتومون، وكتجمع هادو donc 5 زائد ناقص 1، وهنا 4 plus moins 10 كدير لا سوم. attention la somme تاعنا راه كنا درنا لا سوم، ولكن لا سوم سي donc c'est une différence. donc غتولي لك هي X moins Y، وكتحسب 5 plus moins, donc c'est 5 moins 1 c'est 4، ici c'est moins 6.
Voilà l'encadrement de x moins y. Ok, الوليدات. D'abord, je passe au produit. Donc j'ai x, ما عنديش مشكل في هذه الحالة لأن donc j'ai deux nombres positifs. Donc 1 et 10. Donc j'ai x est positif, y est positif, donc leur produit est compris entre, donc directement on va dire multiplication, mais dans ce cas x et y راهما بوزيتيف. هذا ما عندكش مشكل، غير دير الضرب مباشرة، ضرب هنا ضرب هنا ضرب هنا ضرب هنا. دونك هذا ما عندكش مشكل. ملي كيكون غنطيحو في اكزومبل اخر غنديرو فيه عدد واحد موجب واحد سالب، وغنستعملو طريقة اخرى حتى نفهمها جيدا. دونك x fois y ولا x y est compris entre 50 voilà 50 et 4. voilà الوليدات، هذا هو ما يتعلق بهذا التمرين. إذن voilà l'encadrement de x fois y est compris entre 4 et 50. donc أعزائي التلاميذ، إلى هنا ينتهي هذا الفيديو. إذن إلى فيديو آخر إن شاء الله. إذن دمتم سالمين، والسلام عليكم ورحمة الله. لا تنسونا من الدعاء. دمتم سالمين يا رب.